زعزز سلامتنا نعكم يخونو كبرات خطاتلتنا إذا كانل أمنالهم علت زحرنا يوم حصرت زينات سبورت مبقر إنه يسعبوا كم وترو لايك بمقبار يخون كومنت بمصحف زلكم متببع عن رئيتنا أفيتان كتبونا أن تلابنا نملو تحستو كنسكركم كريستيانو رونالدو زلع على زأتاويو تساوات عالمنا كريستيانو رونالدو ناب سعوداويت كلب النصر كابز السجاجر ندحر أب عالمنا تزلع على مت أنا جنزب زخفلو سبورتاو كويني زلوم از برتغالوي أبز حلف 10 تغلط أوارح تراي 236 مليون دولار كفلت مركبو مسحة فوربس حبيرام رونالدو من سعوداويت كلب النصر بزأتو وعلم سرت أب عمت لعلي كل 100 مليون دولار أتاوي ركبم تعوات وانج عالم زخنة أرجنتيناوي ليونيل ميسي كأ 230 مليون دولار أتاوي بمركب اتكال أين عالمنا لعلمة أنا كفلي زركب كوينو لهم مسحة فوربس أبز سفرونا عسرت لعلمة أنا كفلي زرخبو سبورتاو انزرزر ليبرون جيمسون توقاسات أي كانيلو ألفارزن زركبوم كخون كالو نعس راقزيت عوات بايتا تينس روجر فدررون أبت زرزر أبتاش عيت سريع يركبم الزرابي بزخونا قلت أفل لعل كفلي زرخبو كابزلو سبورتاوان وحدا زيكونو تسقاتي جولفون أبزرزر أسماتو تمسب سقا سبورتاوان سفيرو مالوم فوربس أبزو زرزر سفيروم زلو لعلمة أنا أتاوي زلوم سبورتاوان أبل علت زخفلهم دوموس توساقي بشلمات مؤششن مولان موعوعن كال مداعتن زرخبو أتاويتات زت أقالليم اتزرزر كمز السعبيو قدامي كريستيانو رونالدو 236 مليون دولار كال أي ليونيل ميسي 230 مليون دولار سالسي كيليان مبابي 120 مليون دولار رابعي ليبرون جيمس 119.5 مليون دولار حمشي كانيلو ألفارز توقاسات 110 مليون دولار شادشي ديستين جونسون تسقاطي جولف 107 مليون دولار شابعي فيل ميكلسون تسقاطي جولف 106 مليون دولار شامناي ستيفن كيري تسقاطي كعسى مربب 100.4 مليون دولار تاشعي روجر فدرر 95.1 مليون دولار كمون عسراي كيفن دورانت تسقاطي كعسى مربب 89.1 مليون دولار أتاوي بمقبار كتاب 10 تسارع مزلو سبورتاوان عالمنا يوم ريو فرديناند أبدن ببلوصات بريمير ليج سمو سفيروم نقدم تخلخلاي مانشستر يونايتد انجليزاوي فرديناند سمو أمزقب دن ببلوصات بريمير ليج مالت هول اوف فيم كسفر بقيعم وروي تصاوتاي مانشستر يونايتد زنبر فرديناند أبزق 4 معلتاتيو أمزقب سبزنا بريمير ليج كأتو زخالم بمويو مس كلبات ويست هام ليدز يونايتد كيو بي ارن وكيلو تصاوت تخلخلاي بأمل عالم كاب زركبو أفكر تقعس اجر اتجبرنا يقططاو مسمر انترنت مرج ايو كاب 15 مودادو تبريص نزلنا زبقعم أب عمتك تشحن عسران حدن كمون أب عمتك تشحن عسران كلتن مس بلوصات كواخب تتصاوت التحريريو فرديناند مبل 10 شوعة وري تتصاوت يكونو تحريم أبزن عمتك تشحن عسران سلستن كأمسر أليكس فورغوسن أرسن فنجر تتصنبيرو يركب اتوم كلتا أسلت انت اتوم قداموت مرحت كوينوم يم تماريص أمزلوم شدشت وانج بريمير ليج زعتر فرديناند بتقلالا أب 504 قطمات بمسلاف كاب عبيت تخلخل تعلمنا كخون كإليوم أب عمته وددر كلتش عمته مهرت غنا ود 10 شوعة عمتن كلو ناوي سهم كتصنبر زخاله فرديناند نابليس أب تسجاجرو له وقتها 18 مليون باوند اتخفلوني علمنا اتزخبر تخلخلين مخان بقيع نيروم أميدا إيلاند رود زنقد بقعد دحر مرأيو دحر كل عمتات كأ ب3 مليون باوند نا مانشستر يونايتد كسجاجر كلو نجزار اسكبر وسن بالصبر مت أنا جنزبي نيروم أب كل مسرح مسجار وكأنا إنجليز ناي مسجار مت أنا جنزب كبر وسن كسبر كيلوم كابتم أب وانو زنبور عبيتو ورات خلخلت حدا من بارو كنجارلون كلو بتفطروا التعدل قلت أفن مسفت أميتات زريو قلطف ناي مكيار بقعتن ناي معوات منفوسن كان مزان وفلي زبلو من باريوم مانشستر يونايتد أسلطانيو أليكس فورغوسن اتوسانه تتصاوتا ينيروم سلازخونه كا يونايتد كاب عمت 2006 كساب 2009 اب زنبر اوانات اكتاتيلا 3 وانا بريمير ليج انجليز كتعتر عبترات تصاويتيوم كاب زكايدوم 504 عبت ليج قطمات 189 شوتو كخونا زنبرن عدلات كدحن كيليو بزكا اب تاريخ تخلخت بريمير ليج انجليز نجون تيرن جيمي كاراغرن سعبو اتصال سايبلو شوتو تازرحانه تخلخلا يقبروم أب أولد ترافورد نعصر تخلت عمتات دحر مصنحو أب عمتك تشعن 14 كاب كعس أجر عالم كسنابت كله نحد عمت مسكيو دحر مصواتي جام قلم نهاجراويت كانت إنجليز أب 8 حدن قط ما استتصوت فرديناند كاب صوتات تقليد دحر مقلايو أب بريمير ليج إنجليز حدا كابتن فلوت أتنتان سبورت كوينو صرحو أما أتصالي يركب هي بريمير ليج بيتر تشاكم
ኣብ ዓመተ ውድድር 2004-2005 ብዝሰርሖ ተኣምር ህያ ፕሪምየር ሊግ ተሰሚዕ ቸክ ኣብ ናይቲ ሊግ ደንበ ብሉጻት ሆል ኦፍ ፌም ክጽምበሩን ዕድል ረኺቡሎም እግረ መንገዶም ግጥማት ኩዕሶ እግሪ እንግሊዝ ንዝዕዘቡ በቲ ኣብ ርእሱ ዝወድዮ ማስከራ መሰል መከላኸሊ ርእሲ ይዝክርዎ እቶም ስራሕ ኢሎም ዝዕዘቡ ኣድነቕቲ ኩዕሶ እግሪ ከዓ ሓደገኛታት ኩዕሳሱ ብናይ ምድሓን ክእለትዮም ዝዝክርዎም ናይ ቅድም ሓላሉዳት ክለባት ቸልሲን ኣርሰናልን ፒተር ቸክ ምስ ክልቲአን ለንደናውያን ክለባት ኣብ ተጻወተሉ እዋን ብሉጽ ሓላሉዳት ምዃኑ ዘመስከረ ቸክ ካብ ፕሮፌሽናል ተሳትፎ ኩዕሶ እግሪ ገዛ ርእሱ ካብ ዘግልል ሓያሎ ዓመታት እኳ ተቆጸረ ካብ ብሉጻት ፕሪምየር ሊግ እንግሊዝ ሓደ ብምዃን ስሙ ኣብ ማዕከናት ዜና ብተደጋጋሚ ይለዓል እዩ ተወላዲ ቸክ ሪፐብሊክ ቸክ ካብ መላእ ዓለም ዝርከቡ ተዓዘብቲ ግጥማት ኩዕሶ እግሪ ብቐጥታ መስመር ኢንተርኔት እተኣከበ ድምጺ ኣብ ፕሪምየር ሊግ እንግሊዝ ካብ እተራእዩ ኣደነቕቲ ተጻወትን ኣሰልጥንትን ሓደ ብምዃን ተመሪጹሎም ፕሪምየር ሊግ ኣብ ዓለም ዝያዳ ተፈታውነት ንኽረክብ ምኽንያት ዝኾኑ ናይ ቅድም ናይ ማንቸስተር ዩናይትድን ኣርሰናልን ኣሰልጠንቲ ሰር ኣሌክስ ፈርጉሰንን ኣርሰን ቨንገርን ኣብ ዓመት 2023 ኣቀዲሞም ብሉጻት ፕሪምየር ሊግ እንግሊዝ ተባሂሎም ክምረጹ እንከለዉ ናይ ቅድም ተኸላኻላይ ማንቸስተር ዩናይትድ ፈርዲናንድ ከዓ ኣብቲ ብቅድሚ ትማል እተኻይደ መስርሕ ተጸምቢርዎም አሎም ንሰለስቲኦም ስዒቡ ካቸክ ትማል ማዓልቲ ኣብ ደንበ ዘንብሉጻት ተጸምቢሩሎም ካብ 443 ግጥማት ኣብ 202 ልዳቱ ከይድ ፈረ ዝወፀ ቸክ ልዕሊ ዝኾነ ኣብ ፕሪምየር ሊግ ተጻወተ ሓላሉ ዳት ታሪኽ ክሰርሕ እንከሎ ብፍላይ ኣብቲ ምስ ክለብ ቸልሲ ተጻወተሉ ቀዳሚ ዓመት 15 ሸቶታት ጥራይ ክምዝገቡ እንከለዋ ኣብ 24 ግጥማት ሓንቲ ሸቶ ከይተመዝገበቶ ክወጽእ ምኽኣሉ ኩሉ ኣፍቃር ኩዕሶ እግሪ ብሓበን ዝዝክሮ ፍጻመ እዩ ብኣፍቀርቲ ኩዕሶ እግሪ ካብ ብሉጻት ፕሪምየር ሊግ ሓደ ኮይነ ምምራጸይ ዓብ ክብሪ ይስምዓኒ ዝበለ ኣብ ፕሪምየር ሊግ 4 ግዜ ዘውድ ሻምፒዮን ዝደፍአ ቸክ ኣብ ሕሉፍ እዋናት ንዘርአዩ ዝድነቕ ብቕዓት ዓብ ኣፍልጦ ዝህብ ምዃኑ ኣመስጊኑ ደንበ ብሉጻት ፕሪምየር ሊግ እንግሊዝ ኣብ 2021 ዝጀመረ ኮይኑ ዴቪድ ቤካም ዴኒስ ቤካም ኤሪክ ካንቶና ቴሪ ሄንሪ ሮይ ኪን ፍራንክ ላምፓርድ ስቲቨን ጀራርድን አላን ሽረርን ወሰካ ካብቶም ናይ መኽፈት ተዓደምቲ ነይሮም ኣብ 2022 ሴርጂዮ አጉዌሮ ዲዲር ድሮግባ ቪንሰንት ኮምፓኒ ዋያን ሩኒ ፒተር ሹማይክል ፖል ስኮልስ ፓትሪክ ቬራን ኢያን ራይትን ናብ ዝደንበ ዝና ፕሪምየር ሊግ ዝኣተዉ ካልኦት ተጻወትቲ ነይሮም ኣብዘን ዓመት 2023 ከኣሰር ኣሌክስ ፈርጉሰን ኣርሰን ቨንገርን ሪዮ ፈርዲናንድን እቶም ፈለምቲ ናብ ዝደንበ ዝኣተዉ ክኾኑ እንከለዉ ፒተር ቸክ ከኣስዒቦም ይርከብ አልማኒ ምስ ባርሳ ክፈላለ ወሲኑ ዳይሬክተር ኩዕሶ እግሪ ክለብ ባርሴሎና ኮይኑ ዘገልግል ዘሎ ማቲዩ አልማኒ መዝነቱ ከም ዝሓድግ ካብታ ክለብ እተረኸበ ሓበሬታ ኣረጋጊጹ ባርሳ ብሶሉስ አንጻር ኦሳሱና ተጻዊታ ድሕሪ ምዕዋታ ኣብ ዘውጻእቶ መግለጺያ ንምፍናው አልማኒ ሓቢራ ኣብ ወግዓዊ መርበብ ሓበሬታ እታ ክለብ ሰፊሩ ከም ዘሎ አልማኒ ሓድሽ ፕሮፌሽናል ፕሮጀክት ክሰርሕ ስለ ዝደልየ ካብታ ክለብ ክፋኖ ከም ዝመረጸ ብሪሁ ዳይሬክተር ክለብ ባርሴሎና ማቲዩ አልማኒ ነቲ ሓድሽ ፕሮጀክቱ ንምጅማር ኣብ 30 ሰነ ምስታ ክለብ ዘሎ ናይ ስራሕ ግዜ ሙሉእ ብሙሉእ ከብቅዕ እዚ ክሳብ ዓመት 2024 ውዕል ስራሕ ዝነበሮ ዳይሬክተር እታ ክለብ ንፕሬዝዳንት ላፖርታ ኣብ ስርሑ ሓድሽ ኣግባብ ናይ ምትእታ መደብ ከም ዘለዎ ከፍልጥ እንከሎ ብተመሳሳሊ ከዓ ኣብ ናይ ዝመጽእ ክራማት መስኮት ምስጋር ምስታ ክለብ ዝጸንሖ ግዜ ከም ዘብቅዕ ወሲኹ ሓቢሩ ኣብ ፈለማ ወርሓት ናይ ዝመጽእ ክራማት እቲ ንግዳዊ መስርሕ ክጠናቀቕ ግን ናይ ገዛ ርእሱ ውሳነ ምዃኑ እቲ ዝወፀ መግለጺ ይሕብር ኣብ ዝመጽእ ክራማት ሜሲ ናብ ባርሴሎና ናይ መምላሱ መስርሕ ወሳነ ተራ ዘለዎ አልማኒዩ ዋላ እኳ ካብታ ክለብ ናይ ምፍናው መደብ እንተለዎ ነዚ ጉዳይ ግን ኣብ መዕለቢ ዘብጽሖ ይዝመስል ድሕሪ መሃድ አልማኒ ሓለፍቲ ክለብ ባርሴሎና ንኣቃውማት ትካል ኩዕሶ እግሪ እታ ክለብ ዳግመ ምውዳብ ክገብርሉ ከም ዝደልዩ ይፍልጡ ስዒቡ ዝመጽእ ዳይሬክተር ክለብ ባርሴሎና መን ክኸውን ኣብ ቀጻሊ ዝርአ እዩ ኤሪክ ተን ሃግ ላውታሮ የማዕዱም ኢጣሊያዊት ክለብ ኢንተር ሚላን ነቲ ማንቸስተር ዩናይትድ ኣብ ራዳር ኣትያቶ ዘላ ተጻዋታ አርጀንቲናዊ ላውታሮ ማርቲኔስ ኣብ ናይ ዝመጽእ ክራማት መስርሕ ምስጋር ክሸጦ ከም ዝወሰነትን እቲ ናቱ ሻጥ ዋጋ ካን መግዝእ ካልኦት ተጻወት ከተውዕሎ መዲባ ምህላዋ ደ ኢንሳይደር ንኣንበብ ተሓቢራ ማንቸስተር ዩናይትድ ነዚ ወዲ 25 ዓመት አርጀንቲናዊ ኣጥቃዓይ ንመስመር መጥቃዕታ ጋንታ ዝበቅዕ ተወሳነ ተጻዋታ ገይራ ወሲዳቶላ እዚ ከዓ እንግሊዛዊ ሃሪ ኬን ናብ ኦልድ ትራፎርድ ናይ ምኻዱ ኩነታት ኣጣራጣር ገይርወዩ ኣጥቃዓይ ክለብ ቶተንሃም ሃሪ ኬን ከተፈርም ላዕልን ታሕትን ክትብል ዝጸንሐት ዩናይትድ መስርሕ ምስጋረት እንግሊዛዊ ኣጥቃዓይ ሰልጥ ስለዘይመስል ኣድሁባ ናብ ኢንተር ሚላን ኣቢሉ ዝርከብ ብመሰረት ሓበሬታ ደ ኢንሳይደር ቶተንሃም ንመስርሕ ምስጋር ሃሪ ኬን ክሳዕ 100 ሚልዮን ዩሮ ምሕታታት ዝተረጋገጸ ኮይኑ ንአርጀንቲናዊ ኣጥቃዓይ ላውታሮ ማርቲነስ እተመደበ መጠነ ገንዘብ ግን ዝወሓደ ብምዃኑ ኣቃልቦ ኤሪክ ተን ሃግ ናብ ማርቲነስ ከቕንዕ ገይሩ እዩ
يرجن كلوب كسيم سرطو أسلطان ليفربول كلوب غانتو نتوتنهام ኣብ ሰዓረቱ ልግጥም ንማእከላይ ዳኛ ፖል ትሪኒ ኣመልኪቱ ብዘስምዖ ርእይቶ ብማሕበር ኩዕሶ እግሪ ዓዲ እንግሊዝ ክስ ተመስሪትዎም እቲ ዳኛ ምስ ክለበይ ጸገም ኣለዎ ዝበለ ጀርመናዊ ክሎብ ድሕሩ ግን በቲ ዝሃበ ርእይቶ ከም እተጣዕሰ ኣፍሊጡ እዩ ይኹን እምበር እቲ ማሕበር ርእይቶ ክሎብ ምስ ዘግቡእ ባህርያት ተታሒዙ ከም ዝርአ ገሊጹ ነዚ ስዒቡ ከዓ እቲ ኣሰልጣኒ ክሳዕ ዓርቢ ኣብ ዘሎ ግዜ ንዝቐርበሉ ክስ መልሲ ክብ ትፅቢት ይግበረሉ እቲ ኣሰልጣኒ ንዳኛ ናይቲ ግጥም ኣመልኪቱ ዝሃበ ርእይቶ ኣገባቡ ሰሓተ ባህርካ ምዃን ሓሊፉ ኣድልዎ ዘርእን ንተኣማነት እቲ ዳኛ ካብ ምልክት ሕቶ ዘእቱን ይብል እቲ ማሕበር ኩዕሶ እግሪ ብረብዕ ቀቅድምቲ ምስ ፍልሃም ዝነበሮ ግጥም ርእይቱ ዝሃበ ክሎብ እቲ ኩሉ ነገራት ክፍጠር ኣይነበሮን ንሱ ወሲኹ ኣብቲ እዋንቲ ብስምዒትን ሕርቃንን እተፈጥረ ነገር ብኸምኡ ከዓ ሓጎሰይ በቲ ኣገባብ እቲ ዝገለጽ ኢሉ ፍትዋት ተኸታተልትና ሎሚ ዝሓዝናዮም ሓጸርቲ ዜናታት ስፖርት ኣብ ዝፈጽምና ኣለና ኣብ ካልእ ትሕዝቶ ይራኸበና ሰላም